ما هم نمی‌خوایم تو قد ازی لهجه و قد ازی رفتار د خانه از ما باشی. می‌خوای برو، رای تو واز است، خوش آمدی، لیکن قد از ما تو حق نداری ایتر گپ بزنی. الان ما شرم مایه، از روی امو ره گپا بگم، امو خو چی که نفهمه. چقدر دختری دورویه است و بی‌شرم ره. پیش از ما چقدر غیبت های ازو ره کده رهی بود. خود چه ماده چقدر خوب قد ازو درو ملاو شده رهی، بغل مونه، سلام دعا مونه. بی‌شرم. ما که دست تو یک روز ضرر از دست تو رسیده که تو ایتر بخش کالا پشت و نیم که ما چون او ده سنتر انزی والا که اینتره اینتره. امو خو صحیح پیسه داره. ما خو موگم نه که او باید بره گودن خو بیوٹیشن کلاس بگیره، کم میکاپ وغیره یاد بگیره. امو ده کدام رنج سر، امو ده کدام حاله. ده خیالم که هدیه مم دنی بودک. آنه، دز ما مسیج کده بود که مایو. امو خویش نه یا؟ آنه، خاک ده بلیم ازو کنه. از کدام کدام ستایم زمان ناله کنم. خو فیشن سنس نداره. ده میکاپ خو نمی‌فهمه. دیروز رفته ده هدیه میچه، ما ایقه ساده تیار شدم، امو این اوور میکاپ کده. اونج رفته خبر شده که او آته ازو بیچاره فوت کده. ای خاک، ما آلی ته شرم شدم. از ما ایرم گم چادر خویش بپوشیلا. خو دیگه لا مو خبر نداشتی، ولای تو گفته دیگه. ته شرم شدم. هیچ روی نداشتم که از اونجا باش ده خانه بیم. خو دیگه چی بگی؟ او او قد ازو رم جیسن چقدر خوش بود خود خو. مگه ما سنتر که مورم، چه ما تا گرفتم مورم تا که سنگو بچه تو نکنم که خیال نکنه که ما خوش درم. ولی ازی لاین زده رهیو. ای خدا، قد ازو رنگ جیسن، قد ازو چشمای چخلای خو. آن، دزو چشمای خو ازو چقدر خوش هم هست. یا خو او را چیز رقم میکاپ نه، ده جایی که مطلب ده امیدی که چشمای کټه کټه جور کنه، مو لا ریزه ریزه جور نه، چاینیز معلوم موشه. آن، چشم چخلای نجس را. جای ازی که بیگره چشمای خو کلان کنه خود میکاپ، لا ریزه ریزه جور نه چشمای خو خود میکاپ. مو میکاپ کدو یاد نداره نه که متونه. خو دیگه چی بگی؟ خو دیگه. چقدر خوش او ده خود خو. باید یاد بگیره از مو، اگر یاد نداره. نشان میدیم مو دیزاینر کالاها چیز رقم، دیزاینر کالاها چیز رقم باید کالا بوپشه بگیره بلده خو. دیگه چیز، دیگه چادر مادر چیز رقم بوپشه، پوشتوش حتی او یاد نداره. میکاپ باید از مو یاد بگیره کم از کم. باید امی قص بفهمه نه که کدام رنگ دزو میشه، امو رنگا بوپشه. او تو رنگا بوپشه که دزو هیچ نمیشه. کاش که پیسه نداشته باشه، خو پیسه داره، خرج کدوش یاد نداره. امو خو صحیح پیسه داره. ما خو موگم نه که او باید بره گودن خو بیوٹیشن کلاس بگیره، کم میکاپ وغیره یاد بگیره. امو ده کدام رنج سر، امو ده کدام حاله، ده کلر کالا او نمفهمه که کدام رنگ دزو میشه و امو رنگ را بوپشه. کالای سفید موپشه خو، کالا سفید میگره، 2 کیلو پاودر هم بله روی خو انداز مونه، خود ازو خوش هم است. امو شکل شی و کالایش فرقش نموشه، روح معلوم موشه، ترس میده آدم را. خو کس نه که سه جوره از یک رنگ کالا داره، سه جوره از یک رنگ کالا داره. اور که موپشه مو مو خیال نی که مو یک روز نه، مو 3-4 روز میشه مو یک کالا پوشته. به خدا مرگ کنه، مرگ هم زور. خو دیگه آدم چی بگه درباره ازو دیگه؟ میار چند بگی کما. بس خود چی نمفهمم چه قص. ما شرم مایه، ما چطور بگم که تو شاید نمفهمی که تو کجا چیز رقم باید تیار شنی. اگر یاد نداره، اگر میکاپ یاد نداره، باید از مو یاد بگیره. خبری او پیسه داره، ده جای ازو که ما برم ازو چادر بخوایم، ما از ما چادر می‌خوایم. چادر از تو گرفته؟ آن الله، دیروز رفتنی بودم خانه خاله خو، چی خاله من کالای چادر سلیٹی کلر، ما کالای سفید می تو خوش داره، پوشته نتونستم. هدی نجس خر را خو دیروز امیتر به کالا به چادر مندم، ده غم مندم چیز بوپشم. نه، اصلا تو ده غم ازو نمنده، ده غم بچه خاله خو منده. خو خیره. آن، ایسی گپ راست، لیکن نه، لیکن خو باید نکنه. خبری یک دانه چادر مره فول گاه برده، فول گاه که اکته یال اور کونه کده، چیرا پاره کده، اکته پوخک گرفته، یال آورده از ما تاول کده. دل ما شد بله رویش بزنم، بگم امیر واپس ببر خود تو. چرا نگفتی؟ یک دو گوشی می‌زدی، می‌گفتی تو خس پیسه داره، ما از تو که نگرم سامان، تو از ما مایی می‌گیری، بی‌شرم بی‌حیا. دل مست بدیم از خانه سی خوب کمر بیدیم. چطوره؟ اما تو پس بگی. آن، موگم شده نه. یکی مکتب لیم قار شد، گفته تو ایقه چادر داری که دا دخترو تقسیم نی. مطلب آن دیگه هر چیز که گپ داری درباره‌ش بگی، روی درویش بگی، تا پس پشتش ایلا چی چیزا مونی، پیش رویش بگی هر چیز داری که تو توخ کو چادر از مرا، اگر موبری هم خو صحیح دوست هستی، ما تو چادر خو میدم، اگر چادر موبری هم خو صحیح سلامت واپس بیا. هیچ گپ است تو اور میگری پارا مونی، اور میگری چیزا مونی، کونه مونی، چند سال بعد بس اور واپس دست ما میاری. الان ما شرم مایه، از روی امو ره گپا بگم، امو خو چی که نفهمه. اینا شرم را بولیده، خود که شرم نمی‌کنه، تو بلده چیز شرم می‌کنی. سامان از تو دیگه. یک قطره نیحاز فرندشیپ را کده، مگر نه گادم رویش گفتم خدا. یا بوگی. خو دیگه من فرندشیپ بوتر چیزا هست، آدم موگه، او وقتی شرم نمی‌خوره که استی سامنه تو موگه، تو باید شرم نخوری که بوگی که سامان برم موتر که بردی موتر واپس بیار. دل مسته که بگم. اما تو بوگی. امی تا بله پسلانی بزنم که دیگه ایش از ما خواهی بچاله ما. به خدا چادرای مه کونه کده کته. یک کار کن، از بعد تو سامنایش بگیر، استعمال کن. چیز داره که ما ازو بیگرم؟ او تا رنگا اونه موبشه که ما اور بیگرم موبشه. می رنگا موبشه. ببر قد خو شاپینگ، خو بس خو پیسه داره نه؟ ببر یک چیز کنو نه، چیزای فالتو فالتو نخره، برای امسو پیسه، مطلب چیزی رست پیسه بیده، سجشن بیده، یعنی خوب شی، یعنی خوب معلوم نمیشه. او گوش موش کردنی نیه، او چیز میگه، شیمو کده ما خوبتر مفهمم. ولا بله کالاهای از ما عیب بدن نه. اوه هو هو هو. دروازه. هدیه آمد. نام شیطان نگرفتی، شیطان حاضر. ما بون دروازه باز کنم. خیر. چل، بخش. آمادی، سلام. خوبی جان، جور بخیری؟ بیا، بیا. چقدر دیر شد، چطور آمادی؟ نشده که من کار داشتم. تو چطور گمده؟ هدیه آمادی؟ خیلی خوبی؟ جوری بخیری؟ راستی آو جوش آماده، ما بون چای کده بیارم. سیاه، سبز؟ سیاه. سیاه. ایندار. اوکی. تو زیاد لیٹ کردی خبر، اقص غیبت تر گفت، اقص غیبت تر گفت که پسان نکن. ما هیچ امید نمی‌تونم که یک دوست ولی دیگه دوست میته گپا گفته می‌تونه. یعنی چی گفته؟ الله توبه توبه، چیز بگم دیگه، ایتر گپا گفت، ایتر گپا گفت که پسان نکن. چیز گفت؟ نشنوه. نه، د بلویه. خب صحیح. ما موگم خو، لیکن گپای ازوی گپای از ما نیه، ما گپا لا ما گفته ری نگیره، گپا نگیره، پس کس خود نیه. چیز گفته؟ خبری موگه تو سنس لیسی، تو فیشن لیسی، تو هیچ نمفهمی د کالا مالا، تو چیز رقم کالا باید بپوشی. نه، او خود از چیز رقم کالا موپوشه؟ خبری مو گفتگ نه، تو کس هیچ نمفهمی د میکاپ خو. آن، موگه تو کس چمای تو مترم چخونه نه، تو ایت میکاپ مونی، امی تا آیشیدو می‌زنی، امی تا مسکارا می‌زنی که او لا چمای چخونه معلوم میدی. موگه اگر یاد نکره، باید از ما یاد بگیره. آن. او خود از کجا تو فیشن یاد داره؟ خو دیگه چی بگم، مو خود چم کش که یاد داشته نداره، نه یاد، مو کش هر جای ساده، هر جای ساده، ما خودم زن ننگ ماما که کجای بر. توبه. خود از نه کالا پوشتن خو یاد داره، نه آرایش کردن خو، باید ما میگه. آنی گپ است نه، ایتا باید گپا مو گفت دیگه چی بگم. خبری موگه که چیز است، مطلب، مره موگه نه، موگه تو چرا سامانای خور میدی؟ تو هرچی می‌تونی ازو بکنو. او پیسه داره. مو باید از تو بکنی، باید ما تو ره چیز ندیم. باز ما گفتم سامان از ما، دل از ما، ما تو بدیم ندیم. تو فرند ما میشی، ما باید تو ره بدیم. باز باش خبر شد موگه 2 سال بعد یک دانه چادر تو ورده که پورا پورا سپوخ کده، کونه کده ورده. ما گفتم چادر از ما تو چیز، ما این میته گفتم. ها، چیز رقم آدم او. باز خبری موگه تو کس 2-3 کیلو میکاپ ده بلی ټپټی کده موری سنتر از خاطر کنه بچه. ما دل ما خو مونو. موگه دل میل ازی د خاندو ماندو نیه، دل ازی سندور دیگه چیزایه. صبر کو، از بلو به ما قد از کار درمو چرا ازی والا موگه. ای خاک د بله کنه، ایتو گپا نه که بازو شک ولی از ما منه. خبری؟ نه قراری که ما نه ماز بودی. نه غلط د خدا، او بله از ما شک منه. موگه ایتو گپا گفته. ایتو که تو کنی بازی وقت از ما گپ دل پر نموگه. قد از ما کنه باز ما تو چطور بگو؟ خو خیر. نه گو تایم دیگه د قراری خو سه قچی جنگ کو. ما خیلی خوش منم، ما هم زودی از ما مست قچی جنگ کنم، خلاص کنم. دل سوگ د جنگ دی خو بیل اینال که از بلو ما داردیم بیا جنگ کنی دیگه. او خود از نه کالا پوشتن خو یاد داره، نه آرایش کدن خو، یک ذره آرایش نه نومه مار موگه. آنی گپ است راست. لیکن خانه از خود چی بد معلوم نمیدیم. نه، چرا بد معلوم شنه دیگه؟ صبر که بل از بلو به ما قد از مفهمم. او خود از او یک دیگه ما یک آدم راز د پیش از ما د پیش کس ما گفتم نگفتم. نه آرایش کدن یاد داره، نه کالا پوشتن خو. چادرش که فقط بگه کی از داخلش قلی آورده، او زواره. ای پیسه راست موگی، چادر استری نه، نه. بیزو، او خود از می پیش از ما فیشن نه، باز می پشت سر از ما زیاد حرکت می‌کنه. خبری او موگه تو در این کالاش نمی‌فهمی، کدام رنگ در تو میشه، کدام رنگ در تو نمیشه. آن. یا ها، یوش تو خو صبر که بیل بای اینجا. او خود از او چیز رقم کالا موپوشه که می مار موگه. ما تو رو گفت فیشن سنس نداره، سنس لیسی. خو چیه؟ صبر کو بای، او خود از چیز کالا داره، او می از ما کالا موبره. خود از ده سلیقه خو نام که مو چیز رقمه. چقدر سست دخترمو، چقدر سسته. کالای نایستری پوشیده مایه که بگی الا حرکت مو نشد استری کنم، بجلی ها نبود. خو یک روز پیش استری کنم بیلو. توبه. نه، ده هیچ چیز خو نمی‌فهمه. چکر مره میگه که ما اره خانه هدیه رفتم. ما یک روز یک راز ازور پیش کس نگفتم، او ها پشت سر از ما چیز چیزایی میگه. چقدر بدنه فول که برای بد گفته دیگه، توبه توبه. خبر نیم درباره از ما چی چیزایی میگه. صبر کو باید. توبه. ما خو میگم روز خوب جنگ کنی، کار من چی خلاص کنی. بل باید یک دفعه مو قد ازو می‌فهمم. چقدر دختری دورویه است او. بی‌شرم ره. پیش از ما چقدر غیبت های ازور کده رهی بود. خود شی ماده چقدر خوب قد ازو درو ملاو شده رهیه، بغل مونه، سلام دعا مونه. بی‌شرم. پیش از ما ایقس گپا موگه، ازو پیش ازو خو چی چیزا موگه از ما. خدای توبه. چیز رقم آدما پیدا میشه ده دنیا. انا عذاب شدی. تو منده شی دادم، خوب شد چای آوردی. بیا بیشی دیگه. اول منده ما چای شی. آن منده خو موشی، قص کلو موگی. بسیار خوب. میقس چای اوگی کده آورده؟ ای خاکی. چای تیره که است انسان دماغ شی کمزور مونه، بس انسان نمتر فالتو فالتو درباره هر کس، درباره هر چیز فضول فضول موگه، نه امزو خاطر. این خوبه بلده صحت از تو خاص کر. چای دیگه. ما هدیه از تو. نکتی. آن. امی که چای منی که ما یک دل منشنه کنیم. بگر هدیه چای. میگرم. خو راستی یک گپ، تو چیز بدی از ما دستور است توییتر نی. چطور؟ مطلب چیز می‌خوای بگی؟ تو چی وقت دوش که ما یک کالای سنی نپوشم؟ تو خود تو چیز رقم کالا نپوشی. چادر تو فقط از داخل اشغالی جمع دوردی. ما از تو زیادتر خوبتر آرایش نم. تو خود تو چیز رقم کالا مپوشی، چیز رقم آرایش نی، چیز رقم چیم داری، تو می مار موگی. اما دی پشت سر می تو چیزایی موگی دیگه، پیششون بازی تو خود خوب خوبه مونی. هدیه، تو کدام روزی ده که ما ده پس پشتم تا گپ بگم؟ خود خبری ما چیز رقم عادت دارم. ما ایتا چیزا یاد ندارم که ما پس پشت گو کسی گو گپ بگم. ما هر چیز گپ گفتنی هستم همیشه پیش روی مردم موگم. اور تو برای از ما ایتا گپ گفته نمی‌تنی ما چیز رقم استه یا ما چیز رقم کالا موپوشم. ما هر رقم کالا موپوشم یا هر رقم چادر موپوشم یا هر چیز موپوشم، ما دمزو خوش هستم. نه ما ده کالا پوشته کس کار دارم، نه دز ما کس کار داشته باشه. تو ده خانه ما شته درو مر چیز گفته رهی استه، مفهمی هیچ؟ بس ما 5 دقیقه دیگه نمیشیم ده خانه، تو رفته پشت سرم چیز چیزایی موگی. ما کی دستور یک روز ضرر از ما دستور است توییتر بخش کالا پوشتو نیم که ما چون بوده سنتر اینزی والا که اینترا اینترا هر چیز است ما خوب که استم. اصلا تو ریش کار نیه. 5 دقیقه دیگه نمیشیم ده خانه، تو چیز رقم آدمی تو درویه. ما هم نمی‌خوایم تو قد ازی لهجه و قد ازی رفتار ده خانه از ما باشی. می‌خوای برو، رای تو واز است، خوش آمدی، لیکن قد از ما تو حق نداری ایتر گپ بزنی. نه ما هیچ وقت ده پشت از تو گپ زدم، نه از بعدم گپ می‌زنم. اور نه ما تو حق میدم تو ایتر قد از ما گپ بزنی، او هم ده خانه از خود ما شیشته. می‌خوای بر شو بر. خاک ده بلت قد ازی خانه تو خوشم استی. 5 دقیقه نمیشه. سرم مارم خوب سگ یگان جای رفتی پسید از ما کال کردیم، برو یک جای. خب، صحیح. این چی حرکت ها بوده؟ ای چطور خبر شد گپایی که مو استو گفته بودی اینجی؟ نه، به خدا ما هیچ خبر نیم. اون تایم که تو بال رفت یا ما خود گپش نگفتم. ما هیچ خبر نیم چطور خبر شد. ما خودم حیرانم. خود خبر دیگه. او از پشت سر میگشت به قرآن. ما تو دختر می‌تونم تو ما بشیم از تو را پیش از او بگم، از او پیش از تو بگم. چقدر رازای نفرات پیش از ما است. ما ایتا ننم، توبه کد گپا از من نمیزیبه. بلده از ما از او کده تو زیاد قدر داره. نه بس گپا را ای چطور خبر شده؟ الا از چقدر ولی تو خیال می‌کنی که ما تو دخترم؟ ما نیم نه تو دخترم، ما چقدر دخترم. ما ایتا کارا را خوش ندارم. دوستی از تو خبری فول اهمیت داره، بلده از ما او چیز نیه ده پیش از تو. او روز باید تانا ما مطلب یک آپشن باید نه، ما اور بیگرم یا تو را، ما تو را میگرم. ایله اور او دیونه یا تقصیر زویش نشو. وا جای رفتنی بلا ده پش ما قد از تو مور می‌بره و کجا چکر بره ایله کو. مور خوف نکو خاطر امزو. از مو هر دو چقدر سال موشه، از او تازه 2 سال موشه نموشه. از او کده تو زیاد اهمیت داری بلده از ما، ایله کوره. تای نظر خو مایه. ما کالا مالا چینج کو، برو چکر. خلاص. تو اینا ر جمع کو، ما چادر پوشته مایم، ٹھیک ہے؟ باشه. ناجا من چیکار؟ اینا کارت نمانده زندگی. تیر مه لگید ده نشانه خو.